مثلاً ما حقوقانی بارہ گپ جنگ لوٹاں، gender equality and women empowerment. ایشی ساری من لہتیں بنیادی گپانی گیشینگ ءِ کوشش کناں۔ علمی حوالہ، ایپسٹمولوجیکلی علمی حوالہ گیشینگ ءِ کوشش کناں۔ مثلاً حق ءِ جند وت چی؟ مطلب، ما حق لوٹاں و دگرار بھی حق دیگ ءِ کوشش کناں، وت بھی حق لوٹاں، بلے حق ءِ جند وت چی؟ ما چی لوٹگاں؟ ما وقتی گوشاں کہ ما حق لوٹگاں تو بنیادی طور ما چی لوٹگاں؟ تو بیسیکلی حق کستی یک انٹائٹلمنٹ ہے، یک قدر ہے، یک ویلیو ہے۔ یک انٹائٹلمنٹ ہے، یک قدر، یک ویلیو ہے کہ آئی تو چہ سوسائٹی ءَ چہ لوٹے اور سوسائٹی ترا دنتی، بلے لہتیں قواعد و ضوابط نی تہا، لہتیں رولز آنی ارد گردا آ کرتا، یعنی رائٹ بیسیکلی انٹائٹلمنٹ، آ بنیادی طور پر یک انٹائٹلمنٹ ہے۔ نی سوال ایش انت کہ انٹائٹلمنٹ ءَ پرچہ پچ گرگ بی؟ ایشی بازیں تک و پہنات انت۔ لہتیں رائٹس ہما انت کہ آ قدرتی انت، نیچرل رائٹس گوشگ باں، قدرتی حق، یعنی آ تئی پیدا بوگ ءَ گوں ترا گون انت گوں، مچ زندگ بوگ ءِ حق، خوش بوگ ءِ حق، اے ہما حق انت کہ تو نیچرل رائٹس انت، ترا گوں وتی پیدا بوگ ءَ گوما گون باں گوں۔ لہتیں حقوق ہما انت کہ لیگلی ترا رساں، قانونی طور ءَ سوسائٹی ترا دنتے۔ سماج ترا ہما حق انت داں، قانونی طور ءَ لیگل رائٹس گوشاں۔ اچھا، قانون، حق کستے نیگیٹو بھی ہم، پازیٹیو بھی ہم۔ مثلاً ترا اے حق حاصل ہے کہ تو ووٹ بدے، اے پازیٹیو رائٹ ہے، پازیٹیو حق ہے۔ لیکن ترا اے حق ہم حاصل ہے کہ تو ووٹ مدے، اے نیگیٹو حق ہے، اے نیگیٹو سینس ہے، اے حق ہے نیگیٹو سینس ہے۔ تو حق پازیٹیو بھی اور نیگیٹو بھی۔ تو اے خاطرہ کستے اے مئے ذہن ءَ بہ بی کہ رائٹ بیسیکلی یک انٹائٹلمنٹ ہے، نیچر ءِ نیمگا بھی اور سماج ءِ نیمگا بھی۔ دومی، اچھا، اے سینس باز ہیں، ظاہر ہے، سول رائٹس آں، سیاسی رائٹس آں، پولیٹیکل رائٹس آں، ہمیکا سینس ءَ کہ تو اپلائی کنے، ہمیکا کناں کنے، ہیومن رائٹس آں، تو اے اپلائی کت کنے۔ دومی یک گپ من کلیئر کنگ لوٹاں یا گشینگ لوٹاں کہ جینڈر، شر گپ جا کہ جینڈر بیسیکلی جینڈر کستے یک سماجی کنسٹرکٹ کتگیں لفظے۔ سماجی طورا، معاشرتی طورا یک کنسٹرکٹ کتگیں، یک جوڑ کتگیں لفظے جینڈر۔ اور جینڈر جنین نہیں۔ اے گپ یاد بکن کہ جینڈر جنین آدم نہیں، جنین آدم جینڈر یک حصہ ہے۔ جینڈر ءِ توکا باز، مطلب، ما گوشاں کہ ہشت چہ زیادہ جینڈرز ہیں۔ تو جینڈرز ما چونکہ ما ہر وقت کہ جینڈر ءِ نام ءَ گرن تو مئے ذہن ءِ توکا جنین کے کوٹ ان کوٹ یا کاماہیں توکا، لیکن جینڈر تہنا جنین نے، جنین جینڈر ءِ کسی یک حصہ ہے۔ مثلاً پرچا؟ نی جینڈر ءِ توکا چے کہتے ہیں؟ مثلاً جینڈر ءِ توکا، اچھا، نیچرلی جینڈر چے ہیں؟ قدرتی طور ءَ جینڈر کہ پیدا بوتگاں، انسانی حوالہ ہاں، نر و مادہ ہاں، یعنی میل فیمیل۔ سماج ءَ کسی آئی ءَ را بوائے جوڑ کتا، بوائے چہ رند کسی برادر جوڑ کن، برادر چہ رند فادر جوڑ کن، اور جنک کہ پیدا بی آئی ءَ گرلز جوڑ کن، گرلز چہ بعد سسٹر جوڑ کن، سسٹر چہ بعد مدر جوڑ کن۔ اے سوشلی تئی کسی کنسٹرکٹ کتگیں چیز ءَ۔ بیسیکلی نیچرلی جینڈر کسی انسانی حوالہ چارے تو بیسیکلی آ نر مادہ ہاں، اور گرامیٹیکلی بھی ہمیشہ مؤنث مذکر یا نر مادہ۔ جینڈر ءِ توکا کسی ٹرانسجینڈر بھی کے، جینڈر ءِ توکا ٹرانسجینڈر بھی کاہاں، ہجرا کاہاں۔ جینڈر ءِ توکا بازیں انچیں مردم یا مخلوقی کے کہ ہچ جینڈر ءِ توکا شامل نہیں۔ آئی ءَ را جینڈر کوئیر گوشن، جینڈر کوئیر۔ کہ ہچ جینڈر ءِ توکا نہیں، مکس ہے، مکس اپ ہے۔ آ بھی جینڈر ہے۔ تو جینڈر یک باز وسیع لفظ ہے، آ تہنا جنین نہیں، مطلب یہ چیز مئے ذہن ءَ بہ بی۔ سیمی چیز مئے ذہن ءَ بہ بی کہ ایکوالٹی چی ہے۔ ما کہ ایکوالٹی لوٹاں تو بیسیکلی ایکوالٹی وت چی ہے؟ کوہنیں گریک ءِ توکا یک مذہبی سیکٹ استا، آئی ءَ را گوشی اورفک، ORPHIC، اورفک، یک مذہبی گروہ یا۔ آئی ءَ اے سرا یقین داشتگ ات کہ روح، انسانی روح، آ گردی برابری ءَ، ہمے روح کہ مرچی منی تہا ایں، ہمے روح باندا دومی زندگی توکا آئی توکا کے، سیمی زندگی توکا آئی توکا کے۔ تو وقتے کہ اے کنسپٹ کہ کلیئر کنگ، اے کنسپٹ جوڑ کنگ بوت، تو اودا کسی تصور، ایکوالٹی ءِ تصور پیدا کنگ بوت۔ برابری ءِ، برابری یک تصوری پیدا بو۔ ایکویلٹی بنیادی طور پر وسائلانی سرا، مواقعانی سرا، درسیں مخلوق ءَ را برابری حق، درسیں مردمان برابری وسائل سرا برابر بہ بی، آ ایکسیسبل آئی برابر بہ بی، اپرچونیٹی مواقع برابر بہ باں، اے کسے ایکویلٹی ایک تصور ہے۔ ایشی مقابلہ دگہ تصور است، ایشی ایکویٹی۔ ایکویٹی کسے پروپورشنل ریپریزنٹیشن ہے۔ یعنی آبادی، نسل، رنگ، اقلیت مطابق جو حقوق آنی تعین کنگ بی ایکویٹی ہے۔ مثلاً نوکری تو گوشے کہ بھئی دو کوٹا خواتین آنی ہیں، پنچ کوٹا کسے تئی مائنارٹیز آنی ہیں، سے کوٹا، اے جو فکسیشن ہے، اے ایکویٹی ہے، اے ایکویلٹی نہیں، اے ایکویٹی ہے۔ تاکہ سوسائٹی توکا مختلف اسٹیک ہولڈر کہ استاں، آہانا ایکول اکوموڈیٹ کنگ بہ بی، آہانا جاگہ دیگ بہ بی۔ اچھا، پدا ما اگر دگہ یک چیزے ما ہم گشینگ لوٹاں، باز اہم ہے، اکیڈمیکلی باز اہم ہے، what is women? جنین وت چے ہی؟ ہما سبجیکٹ بارہ کہ ما حقاں لوٹاں جنین گا، یا جنین حقاں لوٹاں تو جنین وت چے ہی؟ How you define the women? تو جنین ءَ چون ڈیفائن کنے؟ جنین مطلب آئیے تو، آئیے چے وڑا تو یہ گشین ہے؟ اچھا، ڈاکٹر تاج صاحب ساری گوشتگ، آئی ایک ڈیفینیشن ایشی کہ a biological creation which possesses reproductive and sexual organs other than male. یعنی حیاتیاتی طور پر یک انچیں تخلیقے کہ آئی تولیدی اور جنسی اعضا چہ مردا چہ مختلف ہیں صرف۔ اور ہمیں وڑا میل ءِ بھی تعریف ہمیں جوڑ بی کہ biological creation which has a possesses sexual and reproductive organ other than female. تو اے آنی کسے یک حیاتیاتی تعریف بی جنین ءِ، ٹھیک ہے۔ سوشلی کنسٹرکٹ مساری گوشت کنو، آئی تو گرلز بنائینے، آئی سسٹر بنائینے، آئی وائف بنائینے، یہ سوشلی کنسٹرکٹڈ ہے۔ اچھا، نوں کہنے کمیں امپاورمنٹ نیمگا کہ امپاورمنٹ چی؟ میں ایک اپنے واسطہ کنگا ہوں کہ منی یک لمبا چوڑا ہی معاملہ یا، پرچہ کہ یہ سیمینار چی زیادہ جلسہ ہی بو، تو یہ خاطر کسے بعد میں مختصر جمپ جنانا، تو یہ کسی نہ کنا، ٹھیک ہے۔ تو امپاورمنٹ یعنی با اختیار، امپاورمنٹ کا مطلب ایشی کہ یک سوسائٹی ءَ را، یک مردمے ءَ را، یک جنیں آدمے ءَ را ہمیکا با اختیار کنگ کہ آ وتی چپ ءُ چاگرد ءَ کنٹرول بکن، وتی وسائلاں کنٹرول بکن اور آ وسائلانی استعمال ءَ کنٹرول کت بکن شری ءِ واسطہ۔ امپاورمنٹ ءِ بنیادی طور پر پنچ قسم ہیں، یعنی basically five areas of empowerment. Social empowerment, یعنی جنین ءَ را اے حق دیگ بہ بیت کہ وتی سوسائٹی ءِ توکا آزادانہ گشت بکن، تعلقات جوڑ کت بکن، رشتہ جوڑ کت بکن، گند ءُ نند کت بکن، یک سوشلی کسے موبائل یا موبلٹی یک سوشل سوسائٹی ءِ توکا بہ بیت۔ دومی کسے امپاورمنٹ، آ ایجوکیشن امپاورمنٹ، وہ باز اہم ہے ایجوکیشن امپاورمنٹ۔ کہ جنین ءَ را ہمیکا تعلیم دیگ بہ بی کہ آ وتی وسائلاں، وتی چاگرد ءِ توکا، وتی جند ءِ ورتھ ءَ، وتی جند ءِ ریسپیکٹ ءَ، وتی جند ءِ ڈگنیٹی ءَ آ بزانت اور وت وسائلاں بہتر استعمال کت بکن۔ سیمی کسے پولیٹیکل امپاورمنٹ۔ پولیٹیکل امپاورمنٹ قانون سازی ءِ توکا، ڈیسیشن میکنگ ءِ توکا آنی حصہ، اسمبلی ءِ توکا، سینیٹ ءِ توکا، پولیٹیکل پارٹیز ءِ توکا، سول سوسائٹی ءِ توکا، ہر جاگہ کہ سیاسی فیصلہ کنگ بی، آود توکا آئی ءَ را ہمیکا حصہ دیگ بہ بی کہ آ وتی مسائلاناں نشاندہی کت بکن اور آنی حل ءِ واسطہ تجویز پیش کت بکن اور آئی ءَ را ایکسپٹ کنگ بہ بی، آ تجویزاناں، آ فیصلاناں ایکسپٹ کنگ بہ بی۔ چارمی کسے آئی اکنامک امپاورمنٹ، یعنی معاشی طور پر آئی ءَ را ہمیکا امپاور کنگ بہ بی کہ آ دگرے وازمندگ مہ بی، مردے، براتے یا دگہ کمیونٹی وازمندگ مہ بی، آ وتی معاشی معاملاتاں وت گیش ءُ گیوار کت بکن، وت کمائنت کت بکن، وت خرچ کت بکن۔ ایشی واسطہ بینک لون دیاں بازیں جاگہاں، بچ بند بازیں چیز است، مطلب بینک لون دیاں، پارٹی مدد کناں، بازیں چیزیں تک جائیں امپاور بہ بی۔ اور پنچمی امپاورمنٹ یہ سائیکولوجیکل امپاورمنٹ ہے۔ یہ نفسیاتی با اختیاری، یعنی آئی آ چہ درسیں تشدد ءَ، ظلم ءَ، جبر ءَ چہ پاک، نفسیاتی طور پر یک محکمیں و مضبوطیں ہستی بہ بی۔ تو یہ پنچیں جو امپاورمنٹ ایریاز آں، ایشانی سرا، درسانی سرا کار کرنے کی ضرورت ہے۔ اور جنین بزاں کہ منی درسیں پنچیں ایریا منی واسطہ باز ضروری آں۔ کمے باز، ایشی کمے ہسٹری ءَ کمے کرن نے، پرچہ کہ ہسٹری ءِ سرا گپ باز بو، من مختصر کرن نے۔ بچہ دو کنسپٹ، جنینانی حق ءِ بارہ ءَ دو کنسپٹ، دو اپروچ۔ یک مارکسسٹ اپروچ ہے، کارل مارکس ہے یا مارکسزم اپروچ ہے، یا کمیونسٹانی اپروچ ہے، یا سوشلزم اپروچ ہے۔ یک اپروچ ہے پروگریسو اپروچ ہے۔ سوشلزم اپروچ ایش ہے کہ جناب وقتے کہ خاندان، ذاتی ملکیت اور ریاست ءِ آغاز کہ فریڈرک اینگلز ءِ کتاب لکھے، تو آئی ءَ ڈویژن آف لیبر، یعنی محنت ءِ تقسیم ءِ شکل ءَ گوشتگا کہ توکا کہ اے محنت ءِ تقسیم کہ پیش زمانگ ءَ بوتا، آ محنت ءِ تقسیم غلط ہے۔ جنین ءِ استحصال کنگ بی محنت ءِ تقسیم ءِ توکا۔ آئی ءِ درستیں حق ختم کنگ باں محنت ءِ تقسیم ءِ توکا۔ آئی ءَ محنت ءَ را تقسیم کتگ کہ بی جنین ءِ کار ہمیش کہ چک پیدا بکن اور لوگ ءَ بسنبھالی، انچو کہ ساری گوشگ بوتگ۔ لیکن یہ غلطیں تقسیم ہے۔ تو آہاں چون کتگ کہ آہاں پروڈکشن ءِ یا لیبر ءِ یا محنت ءِ سے قسم درگیتکگ، productive labour, non productive labour and reproductive labour. Productive labour ہمیش کہ آ زر جوڑ کن، دولت کمائنی، ویلیو کریٹ کن، سرپلس ویلیو کریٹ کن۔ نان پروڈکٹیو لیبر ہمیش کہ آ ایشاں نہ کن، آ سپروائزری رول ادا کن، بک کیپنگ کن، سپروائز کن، لوگا سنبھالی، چکانی کیئر کن، non productive labour according to that theory. اور ریپروڈکٹیو لیبر ہمیش کہ آ دومی ءَ را انگیج کن کار کنگ ءِ واسطہ۔ و پدا رندترا ریسنٹلی دو لیبر ءِ دگہ دو قسم دگہ بوتگا، یکے افیکٹو لیبر گوشاں و یکے گوشاں ایموشنل لیبر۔ ایموشنل لیبر ہمائیں کہ آ انسانی فیلنگز آناں کمرشلائز کن۔ مثلاً اے جوکر، جو دیستے محفلائیں توکا جوک کناں، جوکر کناں، آ ترا خوش داراں، اے لیبر کنگا ہیں۔ آ ترا خوش داراں، آ پیسہ کمائنا، کمرشلائز کناں، ٹھیک ہے نا؟ یا گلوکار، تئی جذباتاں کستے خوش کاں، ترا خوش داری نہیں، اور تو یہ زر، اے لیبر کنگا ہیں، ٹھیک ہے؟ تو آ انسانی جذباتانا کمرشلائز بنیادانی سرا آئی کناں، آئی ایموشنل لیبر گوشاں۔ افیکٹو لیبر ہمائیں کہ آ کسے مثلاً بے روزگار ہیں۔ بے روزگار بچک صبح لوگا در کے، بیگا واپس لوگا کے، چکا ٹائم ضائع کر۔ تو اگر اے ٹائم ءَ کیلکولیٹ بکاں، تو اے ٹائم ہما ٹائم ہے، ہمیکا ٹائم کہ جنین وتی لوگا سنبھالگے، چکانی کیئر کنگے واسطہ خرچ کاں، یا یک آفیسرے وتی دفتر ءَ نشتہ اے ٹائم ءَ خرچ کاں، چی زیادہ۔ یعنی بے روزگار نوجوان آوارہ گردی ءَ چہ درستاں چی زیادہ ٹائم خرچ کاں۔ تو اے ٹائم کہ خرچ بی، ایشی افیکٹو لیبر۔ یعنی آئی لیا محنت تو کنگا ہیں، تچگا ہیں، دروازگ دپا، آ دپا، آ دپا، آ دفتر ءَ نوکری نہ رسے دے گپے، لیکن لیبر تو کنگا ہیں۔ تو کیپیٹلسٹ چون کاں، سرمایہ دار چون کاں کہ سرمایہ دار آئی لیبر ءَ ایکسپلائٹ کاں۔ تو اے یک بنیادے جنینانی برابری ءِ حق ءِ۔ اے یک بنیادی بوتا کہ آہاں چست کتا اور ہما لیبر موومنٹ ءِ حوالہ کہ داتگا شیخ صاحب ءَ، آئی بنیاد ءَ چست بوتا اے موومنٹ۔ اچھا، مئے کرا کستیں 18می صدی ءَ دو سے موومنٹ چلگا بوتا ساتھ ساتھ۔ مطلب فرنچ ریولوشن بوتا، فرانسیسی انقلاب بوتا، چلتا۔ انلائٹمنٹ، ماڈریشن تھیورسٹ کہ بوتگاں، جان لاک، روسو، اے مخلوق کے تھیوری وغیرہ چلگا بوتگاں۔ Freedom of movement, freedom of religion, اے سجیں چیز چلگا بوتگاں۔ تو یقیناً 1791 کا declaration of right of women اور فیمیل سٹیزن، اے یک فرنچ رائٹر یا آرٹسٹ یا آئی ڈکلیریشن چست کتگا 1791 کا۔ اے فرنچ پولیٹیکل ایکٹیوسٹ یا آئی چست کتگا تا۔ اپروچز مشرا گوشتگا تا، ڈویژن لیبر مشرا گوشتگا تا۔ مسئلہ اے بوتا مئے کرا کہ موومنٹ ایشو، خواتین موومنٹ ایشو کہ بوتگ اتاں 19می صدی ءَ، آ گوشاں کہ چارمی فیز ءَ گوزگا انت، مل ملا کے، یعنی پروگریسو موومنٹ، سوشلسٹ موومنٹ مل ملا کے تو گوشے تو یہ چارمی فیز ہے۔ اولی فیز 1848 ءَ شروع بی، چہ 1920 ءَ۔ اے فیز جنین وتی ووٹ ءِ حاصل کنگ ءِ کوشش کاں، وتی سماج ءِ توکا وتارا منانگ ءِ کوشش کاں، امپاورمنٹ ءِ وتارا کوشش کاں، وتی پولیٹیکل امپاورمنٹ۔ دومی 1920 ءَ چہ بگر 1923، 23 ءَ چہ بگر تک 1970 ءَ۔ اے دوران ءَ جنین وتی برتھ کنٹرول، چک ءِ پیدا کنگ ءِ، کہ برتھ کنٹرول ءِ بارہ ءَ گوشی کہ اے من چکا چک پیدا بکناں، من چک ءِ چکا ضرورت ہے، اے فیصلہ باید من بکناں۔ اور ہمے دور ایں کہ شما نعرہ کہ نوش کتا کہ مائی باڈی مائی چوائس، اے ہمے دور ءِ نعرہ ایں کہ مائی باڈی مائی چوائس، اے برتھ کنٹرول ءِ دور ءِ نعرہ ایں، 1965 چہ بگر 1970 ءَ۔ بلے مئے مسئلہ ایش ایں کہ ما وقتی کہ اے نعرہ ءَ را غلط کنٹیکسٹ ءِ توکا اور ترجمہ کہ کتا، میرا جسم میری مرضی، ایشی ءَ خرابی پیدا کتا۔ بیسیکلی کہ تھی، اے ترجمہ ءَ خرابی پیدا کتا۔ اور ہما کنٹیکسٹ کہ کنٹیکسٹ ءِ توکا اے نعرہ جنگ بوتا، آ کنٹیکسٹ بھی دگری بوتا، آ کنٹیکسٹ برتھ کنٹرول ءِ بوتا۔ یعنی ضرور ایں تو جنکی ءَ را کسانی ءَ سور دیئے اور ہر سال یہ چکے پیدا کنگ ءِ سرا ظلم کنے، تو چکے سرا بھی ظلم ایں اور جنین ءِ سرا بھی ظلم ایں۔ تو اے خاطر کسے ہیں نعرہ جتا کہ برتھ کنٹرول باید ایں کہ جنین ءِ حق بہ بی، جنین ءِ پاور بہ بی کہ وتی برتھ کنٹرول ءَ چک آ کت کا۔ دومی نیمگ ءَ کسے جنرل ایکویلٹی مرچی کہ بوگا ایں، آ کسے 1970 چہ 1990، اے کسے مرچی باندا فیمینزم دور ایں۔ ادا کسے دو چیز گیشینگ دگہ ضروری ایں کہ پرچا اے ظلم، اے جبر، اے زیادتی، نابرابری پرچا، ایشی تصور کجا چہ ڈیولپ بو؟ دو تصور ایں۔ یکے بیالوجیکل تصور ایں، حیاتیاتی تصور کہ جناب جنین چونکہ مردا چہ مختلف ایں، آ کمزور ایں، آ جنگ کت نہ کن، آ شکار کت نہ کن، آ بوجھ بڈا کت نہ کن، آ صنف نازک ایں۔ چونکہ صنف نازک ایں، لہذا لوگا منندی۔ اور مرد رو شکار کن، مرد رو کار کن، مرد محنت کن، مرد جنگ کن، آ زمانگ جنگائی ہم زہم و تپنگ دور ہم بوتا۔ تو مرد جنگ کن اور مرد ءِ ذمہ داری ایں کہ شر لاپ بدا، جنینا لاپ بدا۔ تو اے یک تصور پیدا کن۔ دومی تصور کمی باز کیتھولک زمانگا، یعنی بائبل زمانگا پیدا بوتگا کہ جنینا حضرت آدم را ورگلائیں تو جنت چہ کشائیں۔ تو اے خاطر جنین توکا شیطانی خصلت است۔ تو جنین سرا بھروسہ کنگ نہ بی۔ تو اے کسے لہذا آئی چہ دور دارگ بہ بی جنینا را۔ جنینا را کسے چہ اے معاملہ دور دارگ، پرچا کہ جنین حضرت آدم ءَ ورگلائینت، حضرت آدم ءَ کلاگ گیت کہ آئی ہما درچک وارینت اور اے جنت ءَ چہ کشت۔ تو لہذا مرد ءِ درپدری ءِ جنت سے در کنگ ءِ ذمہ دار جنین ایں۔ تو لہذا اے دو تھیوری اتاں، اے دو کنسپٹ اتاں، اے دوئیں کنسپٹانی بنیاد ءَ مرد ءَ کسے جنینانی سرا ظلم کنگ ءِ زیادتی کنگ یا آئی ءَ بند کنگ شروع کو۔ آئی سرا بھروسہ مکن۔ ہمے بنیاد ءَ بلے بازیں دگہ متھ جوڑ بوتا نا بازیں کہ جنین ءِ گواہی قبول نہ بی، جنین ءِ جگر و ناپاک بی۔ مطلب بازیں دگہ متھ مشہور بوتا کہ جنین کسے نیم ایں، جنین پہلو ءَ چہ در کپتا، اے درا متھ تاں۔ اے درہیں متھ کریئیٹ کنگ ءِ واسطہ بوتا کہ جی اے مارا مردین ءَ جنت ءَ چہ کشینتگے اور بیالوجیکلی کمزور ایں۔ تو اے دو کہ تھیوری، آئی بنیاد ءَ مرد ءَ کسے وتی برتری ثابت کنگ ءِ کوشش کو یا کنگ ءَ ایں۔ بہرحال، اے لہتے چیز اتاں۔ دومی لہتے چیز من دگہ شمارا گوشاں کہ بچار، اے جو ما خواتین روچ منان 8 مارچ ءَ، اے بیسیکلی ایک ہالیڈے ایں کہ جنین ءَ ما چکا چکا کار کتا، چکا چکا ما حاصل کتا، اے حاصلاتانا ریوائیو کنگ ءِ یا یاد کنگ ءِ یک ہالیڈے ایں۔ اے 8 مارچ ءَ۔ اور پدا نوں گلوبل فینومینا بوتا، نوں دنیا اتکا، پدا یا 2010 و 2011 you N women ہم جوڑ بوتا کہ وہ جنینانی حقوقانی واسطہ کار کن۔ اے اقوام متحدہ انٹرنیشنل ادارہ ہاں، انٹرنیشنل تنظیم ہاں کہ جنینانی حقانی واسطہ کار کنگا۔ مئے معاملہ چی ایں؟ مئے معاملہ چی؟ مئے معاملہ ایش ایں کہ بچا، اے مئے مردانی یک شاونزم ءِ یک مائنڈ سیٹ ایں۔ ما جوڑ کتا، 21 سال ایں، 21 سال ایں، مرد ءَ یک شاونسٹک مائنڈ سیٹ جوڑ کتا کہ من پاورفل آں، من میسکولن آں، من پاورفل آں، مرچی کت کناں، من مردینے مرچی کت کناں، جنین چیمی کا بی بی ایش کت نہ کن۔ اے یک مائنڈ سیٹ مارا دیگ بوتا، مئے ذہن ءِ توکا نادینگ بوتا، مختلف حوالہ ہاں۔ کتابانی توکا، نصاب توکا، مذہبی حوالہ ہاں، سیاسی حوالہ ہاں، سماجی حوالہ ہاں، معاشرتی حوالہ ہاں، کہ جی تو طاقتور ئے اور تو کمزور ئے۔ تو اے یک انڈاکٹرینیشن کہ انگریزی ءَ گوشنتی، اے انڈاکٹرینیٹ کتا ذہنانی توکا، یک مائنڈ سیٹ کریئیٹ کتا کہ اے مائنڈ سیٹ کسے ایشی، اے یک مسئلہ ایشی۔ دومی مسئلہ کسے مئے کلچر ءِ۔ تو پوری دنیا ءِ توکا لہتے کلچرل معاملات آں، لہتے ثقافتی معاملات تہا اتکگاں۔ اچو میں ساری گوشتے کہ سوشلی کنسٹرکٹڈ لہتے چیز تہا اتکگاں کہ جن آدم صرف جنین ءِ رول ءَ ٹھیک ہے، یہی سے چار رول داتا۔ چکیں، گوہاریں، جنینیں، ماتیں، سے چار رول آں ڈیزگنیٹ کتگاں داتگاں۔ لیکن اے سجیں چاریں رولانی توکا جنین آدم ءِ جند کجائیں آ گندگا نہ۔ یعنی جنین آدم قربانی بداں چکے حیثیت ءَ، جنین آدم قربانی بداں گوہارے حیثیت ءَ، قربانی بداں جنے حیثیت ءَ، قربانی بداں ماتے حیثیت ءَ۔ لیکن بحیثیت انسان، بحیثیت انسان آئی وجود کجائیں؟ انسانی حیثیت ءَ وجود کجائیں؟ یہ تو شکلی تو داتا، یہ ایک سماجی کنسٹرکشن تو کتا، معاشرتی تخلیق کتا کنسٹرکشن، لیکن جند بحیثیت انسان کجائیں؟ تو یہ لہتیں کلچرل معاملات آں، یہ سماجی معاملات آتکگا۔ گپ جت، ہراسمنٹ ءِ گپ جنگ بو، تشدد، جنین آدمی سرا تشدد سرا ہم گپ جنگ بو کہ مختلف شکل بی، فزیکل ہم بی، مینٹلی ہم بی، سائیکولوجیکلی ہم بی، اے درا تشدد ءِ شکل کہ جنین آدمی گوں بوگا۔ اور ما بالکل کلثوم ءِ گپا بالکل متفق باں کہ اے وڑ نہیں کہ بلوچ سماج ءِ جنین چہ ظلم ءَ چہ بالکل فارغ ایں۔ اچھا، ہر سوسائٹی ءِ توکا، ہر سماج ءِ توکا لہتیں نارمیٹیو رولز باں۔ اگر تو آ نارمیٹیو رولز آں توکا گردے تو ٹھیک ہے، لیکن ہر وقت تک تو آ رولز آں چیلنج کنے تو ترا ریزسٹ بی۔ یعنی جنین آدم ءَ کدی بھی بلوچ معاشرے توکا بلوچ مرد اتھارٹی ءَ چیلنج نہ کتا۔ مستریں چیز پاور ہے نا، تو پاور ءَ چیلنج نہ کنے، ٹھیک ہے۔ تو ہر وقت کہ دیما اوشتے، ای اتھارٹی ءَ چیلنج کنے، ای پاور ءَ چیلنج کنے، نوں بچار باریں، گڑا نوں کنفلکٹ بچار ترا مرد چی، کجام حالت ءَ سر کن۔ ٹھیک ہے نا، تو ہما دائرے توکا تو ٹھیک ہے، ترا نہ گوشی تو گردگے، لیکن تو وقتے کہ اتھارٹی ءَ چیلنج کنے، تو آئی کسی سربراہی ءَ، آئی اتھارٹی ءَ تو چیلنج کنے، پاور ءَ چیلنج کنے، گڑا گوں تو چی حال کن، گڑا تو معلوم بی کہ گڑا بلوچ سماج ءِ توکا جنین ءِ چی حیثیت ہے۔ انو ظاہر ہے تو یہ اتھارٹی چیلنج نہ کنے، تو نہ کنے۔ لوگانی توکا تو پتے اتھارٹی چیلنج نہ کنے، مردے اتھارٹی چیلنج نہ کنے، چکے اتھارٹی چیلنج نہ کنے، ٹھیک۔ لیکن اگر در ٹائم چیلنج کنگ شروع کو، اتھارٹی ءَ را، یہ پاور ءَ را چیلنج کنگ شروع کو، اودا چہ جھگڑا شروع بی، اودا چہ گڑا کشمکش شروع بی، اودا امپاورمنٹ گڑا گپ کئیت، اودا کسے اودا تو اے معاملات کسے میں کرا اے موجود ہیں۔ تو لہذا ما کستے جب تک کہ پاور امپاورمنٹ ءِ پنچی ایریا کہ من گوشتگ اتاں، آہانی سرا سنجیدگی گوں کار نہ کناں۔ اور ایجوکیشن ایک ٹول ہے، ایجوکیشن ایک اچھی ٹول ہے کہ آ ترا ہما دروازگ ءَ با۔ جاتے جاتے سے چیز من شمارا گوشاں، درساناں، جنیناناں، مردیناناں۔ بچار ہر وقت سوال بکنے۔ سوال ہر وقت بکنے، every time raise the question۔ اگر تو سوال نہ کنے تو ایشی مطلب ایشی کہ تو خاموش ہے۔ سوال ہما چابی ہے کہ ترا علم ءِ دروازگ ءَ سر کن۔ تو ریز the question, سوال بکن۔ اور تنقیدی جائزہ بگر وتی ارد گرد ءَ، تنقیدی حوالہ بسوچ، تھنک کریٹیکلی، وتی سوچ ءَ تنقیدی حوالہ جوڑ بکن۔ اور سیمی، ایکسپٹ the creative destruction, یعنی تخلیقی تعمیر ءَ ایکسپٹ بکن۔ نوکیں نوکیں چیزاں ایکسپٹ بکن، چونکہ ساری ہم گپ بو کہ نو 21ویں دور، 21ویں صدی ہے، چیز دیما آہگاں تو ایکسپٹ نہ کنے چیزانا تو چیز ترا یلہ دیاں تو پشتا کپے۔ تو لہذا accept the challenge, accept the creativity, accept the destructive creation۔ اور وتی وجود ءِ دارگ ءِ واسطہ، وتا امپاور کنگ ءِ واسطہ، وتی جند ءِ ورتھ ءَ، وتی جند ءِ ڈگنیٹی ءَ، آئی سرا یقین بکن، وتی سرا بلیو بکن، ٹرسٹ آن your self, وتی سرا بھروسہ بکن، وتی سرا اعتماد بکن۔ اور اے ایریاز کہ ما گوشتگ اتاں، socially, educationally, politically, economically and psychologically, اے پنچیں ایریا ہاں کہ ادا شمارا وتی امپاورمنٹ ءِ واسطہ کار کنگ ءِ، محنت کنگ ءِ ضرورت ہے۔ باز باز مہربانی شمئے۔